السلام عليكم، معكم احمد هراك. لا فيديو اللي فاتت شفنا لي روتر وقلنا سي سون دي زيكيبمون اللي يديروا لوبيراسيون تاع لو روتاج. الو في لا فيديو تاع اليوم ان شاء الله راح نشوفوا سي كوا هاد لوبيراسيون تاع لو روتاج، وراح نشوفوا اون نوسيون تري امبورطونت في لو روتاج اللي هي لا طابل دو روتاج. الو قال لك لو روتاج اي لو بروسيسوس بيرميتون ا ان باكي داتر ارشيميني فيغ لو ديسيناتور، دونك سيلوي سي ني با سور لو ميم ريزو فيزيك كو لي ميتور. دونك كيما قلت لكم الخطره اللي فاتت، زعما انت راك تبعث دي دوني للكاش واحد راهو جاي في كاش بلاد، دونك هادوك لي باكي دوني تاعك راح يفوتوا على بلوزيور روتر في الطريق. دونك لو روتاج هي هاد لوبيراسيون لي ولا لو بروسيسوس هذا تاع لي يخلي لو باكي تاعك يروح من روتر روتر بون من ليميتر للديسيناتور en passant par plusieurs routeurs. Donc, il y a l'opération de routage. Elle est très simple. Donc, qui m'a dit que c'est l'acheminement. Les routeurs et les paquets, et bien, c'est le prochain routeur. Avec la sélection du chemin et le processus que le routeur utilise pour choisir le prochain saut, le prochain routeur du trajet que le paquet empruntera vers sa destination. Donc, chaque routeur donc, qui recevait un paquet, il va faire le prochain routeur, ou le prochain saut. دونك وهادو من روتر روتر روتر، دونك من ليميتور حتى لديسيناتور قلنا يفوتوا على بليزيور روتر. هادي نسميوها لو شومان اللي راح يديه لو باكي تاعك باش يلحق. دونك هادي هي لوبيراسيون اللي يديرها لو روتر، دونك يروسيفي ان باكي يعني يبعثو لو بروشان روتر. دونك هادي هي لوبيراسيون تو سامبلومون. Alors, on a un petit exemple. Alors, les routeurs coopèrent entre eux de telle manière qu'un datagramme passe d'un routeur à un autre jusqu'à ce que l'une d'entre elles le délivre à son destinataire. Le routeur ne connaît pas le chemin complet pour atteindre la destination. Un routeur a juste une vision locale du réseau global. Donc, on explique cette chose. Donc, comme tu vois, on a un schéma. On suppose que c'est un émetteur, c'est un destinataire. Donc, ce sont des routeurs. دونك لي روتر كيما قال لك يكوبيرو بيناتهم. دونك زعما نقولوا هذا كيما قلت لكم ليميتور، دونك راه بعث ان باكي. دونك هذاك لو باكي اللي راح يلحق لو بريمي روتر هذا ار ان، دونك سولون هذاك لو باكي دونك راح يبعثوا لو بروشان روتر. دونك هذا لو بروشان روتر قادر يكون ار 2 ار 4 ار 5 ار 3، دونك سا ديبون. دونك وهي رايحه هذاك يلحق، نقولوا حنا سيبوزا نلحق لو روتر ار 2 راح يروح لو روتر ار 6 زعما ولا ار 4، دونك سا ديبون. ومن بعد حتى يلحق لو روتر ار 8 ماذا يروح للديسيناتور تاعو. دونك هذا كامل سميوه ان شوما. زعما سيبوزا قلنا ار 1 ار 2 ار 6 ار 8، دونك هذا سيتا ان شوما اللي راح يديه لو باكي تاعك باش يروح من ليميتر حتى للديسيناتور. دونك هذا واش راهو يصرا في صح. دونك اي دوني راهم يتبعثوا من عندكم راهم يفوتوا على دي روتر. وقال لك لو روتر نو كوني با لو شومان كومبلي. دونك كيما قلنا بلي لو روتر يعرف جوست واش لو بروشان سو ولا لو بروشان روتر اللي راح يبعثه له. دونك انا لو روتر اد باردون، دونك ما يعرفش بلي كاين هاد لو روتر زعما ار 3 ولا لو ار 7 ولا لو ار 5، ما اسم باهم ماهمش دي بروشان سو سو بوسيبل. زعما نقولوا حنا ار 2 دونك سوا يبعثوا لو روتر ار 4 ولا ار 6 ولا ار 1، ما يقدرش يبعثوا ديريكتومون ار 5. دونك هذه هي برك الحاجه اللي لازم تعرفوها. على ذلك قال لك الروتر اي جوست اون فيزيون لوكال دو ريزو جلوبال. دونك هذا سي جوست ان بتي شيما بصح في الصح كاين بليزيور روتر دي سونتان ولا دي ميلي تاع لي روتر. الو قال لك لو برينسيپ دو روتاج، قال لك شاك باكي روتي انديبوندامون دي زوتر. دونك انت كي راك تبعث بليزيور باكي، دونك وهذوك لي باكي ماشي معناها عندهم ان سو شوما. زعما نقولوا حنا في هذا الاخر تاعنا لي باكي يتبعثوا من عند هذا لهذا ما يديوش ان سو شوما، قادر يروح لو باكي الاول يروح منا، قادر الدوزيام يروح هكذا، والتروازيام يروح هكذا. دونك كل واحد كيفاش راح يدي لو شوما تاعو. قال لك لا ديسيزيون دو روتاج دوات اتر بريز بور شاك باكي. دي باكي سوكسيسيف بوف دونك سويفر دي روت ديفيرونت باردون، ويل بي افوار الوغ دي سيكونسمون دي باكي. لو دي سيكونسمون معناها لي باكي تاعك يكونوا مسيكونسيين، معناها مرتبين. قال هذا لو بريمي باكي، هذا دوزيام، هذا تروازيام، باسكو كاين دي دوني اللي تبعثوا لازم كيما نقولوا حنا يهم الاوردر فيهم. دونك لو فات كاين لي دوني تاعنا ولا لي باكي تاعنا يدو عند كاين اون بوسيبيليتي تاع يدو دي روت ديفيرونت، دونك كاين لا بوسيبيليتي تاع لو دي سيكونسمون. زعما نقولوا لو بريمي باكي هو نورمالمون هو يلحق الاول، مي كوم دا ان شوما اطول من اللي راح يديه لو دوزيام باكي، زعما يلحق لو دوزيام باكي قبل الاول. مي بون شغل هاد العفسه راح نشوفوها من بعد بليز اون ديتاي كي راح نهضروا على لي بروتوكول تي سي بي اي دي بي. مي انتم العفسه اللي لازم ديروها في بالكم بلي كاينه لا بوسيبيليتي تاع لو دي سي كونسمون تاع لي باكي كي نبعثوهم، باسكو يدو دي شوما ديفيرون. دونك هذه هي كيما قلت لكم، دونك كاين شوما اللي يدي وقت قليل وكاين شوما يدي وقت طويل. دونك هذا ما كان. قال لك اي بي اوفر ان سيرفيس دي داتا جرام سون كونيكسيون انتر لو دو ماشين. دونك هاد لو تيرم تاع سون كونيكسيون نهضروا عليها من بعد، دونك ما تهمكمش بور لو مومون يعني.
Alors, donc, Andrew, la notion elle est très importante sur le routage, il y a la table de routage. Alors, pour assurer la fonction du routage, le routeur consulte une table dite table de routage. Donc, le routeur, le routage, qui fait le prochain routeur, le paquet, alors que le routeur a reçu bzaf les paquets. Donc, il va pour chaque paquet, il va y Donc, il va utiliser la table, la table de routage. Donc, chaque routeur a la table, la table de routage. Alors, les tables de routage contiennent les informations nécessaires à la transmission des paquets sur les autres réseaux. Les routeurs emploient des protocoles de routage pour construire et gérer les tables de routage contenant les informations d'acheminement. Donc, la table de routage, il y a des informations là, qui sont routées ou les paquets. Donc, je vais voir la structure de la table et les informations exactement. Alors, la structure et le fonctionnement d'un routeur. Le routeur possède plusieurs interfaces d'entrée et de sortie. Le routeur a plusieurs cartes réseau. Donc chaque interface ou chaque carte réseau dispose d'une mémoire ou d'un fil d'attente. Comme on a vu dans le switch, des fils d'attente. La table de routage permet de choisir l'interface de sortie. Donc comme je vous l'ai dit, le routeur a reçu un paquet. Donc il recevait bien sûr une interface d'entrée, une carte réseau. Et il va envoyer un autre routeur, bien sûr, il va envoyer à partir d'une autre carte réseau. On a plusieurs cartes réseau, donc il faut savoir une carte réseau qui va envoyer. Donc, qui va savoir, il va utiliser bien sûr la table de routage. Donc, c'est juste un schéma de routeur. Donc, on joue le sah, il y a la structure de la table de routage. Donc, on a la table de routage, il est utilisé le routeur. Donc, là, la table de routage, le routeur, mais là, je dis le fonctionnement, il fonctionne. Donc, où sont les informations qui sont faites? Une table de routage contient les informations suivantes. La première information, l'adresse réseau de destination, ainsi que le masque associé à ce réseau. Donc, la première information très importante, il y a l'adresse réseau de destination. Donc, avec le paquet RAMBOTLI, donc RAMBOTLI, un réseau. Donc, les gens savent où est l'adresse du réseau de destination. La deuxième information, il y a l'adresse IP de la passerelle. L'adresse IP de la passerelle elle correspond à l'adresse du prochain routeur qui va recevoir le paquet destiné au réseau de destination. Donc, il y a l'information qui est très bien où le prochain routeur qui va recevoir le paquet. Il y a l'adresse IP de la passerelle. Ou quand l'interface de sortie, il y a l'adresse IP de la carte réseau qui va recevoir le paquet. Puisque le routeur possède plusieurs interfaces, donc il faut indiquer via laquelle interface va transiter le paquet. Donc, quand vous avez les cartes réseau, il faut savoir où est كارت ريزو راح يبعث عليها هذاك لو باكي راح يخرجو ولا راح يروتيه ولا ياشيميني الك جينيرالمون لا طاب دو روتاج اي بي كونتيان سولمون لي ادريس ريزو اي نون با لي ادريس ماشين افان دو نو با افوار اون طابل دو تري غروند تايم دونك لا طابل دو روتاج ما تلقاش فيها كيما هنا قلنا لادريس ريزو دو ديستيناسيون ما تلقاش فيها لادريس اي بي تاع لا ماشين دو ديستيناسيون راح تلقى فيها لادريس دو ريزو دو ديستيناسيون هذه هي العفسه اللي لازم تعرفها باسكو يكون ديرو باسكو شاك ريزو في بليزيور ماشين دونك باش نيفيتيو باش تكون لا طابل دو روتاج تاعنا بزاف كبيره ولا طاي تاعها كبيره بزاف نكونوا فيها جوست لادريس تاع لو ريزو دو ديستيناسيون ماشي لادريس دو لا ماشين دو ديستيناسيون الو هذا سي ان اكزومبل تاع اون طابل دو روتاج دونك كيما هكذا دونك فيها تروا انفورماسيون دونك لو ريزو دو ديستيناسيون لادريس دو باسيرال و لانترفاس اللي راح يبعث عليها لو باكي تاعنا دونك زعما هنا لا ليني 1 قال لك ال انديك بور اتيندر لو ريزو دو ديستيناسيون هذا هو لادريس تاعو سي 192.168.1.0 هذا سي لو ماسك سي 24 passer directement via l'interface P1. Donc, il y a le paquet via l'interface P1. Donc, l'interface P1, c'est une interface de le routeur. Donc, le routeur a fait la table de routage. Donc, maintenant, le réseau il est connecté localement. Donc, il y a le prochain passerelle, elle est direct. Maintenant, le routeur, le réseau de destination est connecté directement au routeur. Il n'y a pas besoin de passer par un autre routeur. La ligne 2, kif kif, donc le réseau de destination, donc le réseau, le paquet par l'interface P2, ou le prochain nœud, ou le passerelle, c'est l'adresse 192.168.3.1. Alors, donc,
J'espère que vous avez compris jusqu'à maintenant, mais il y a les notions un peu ambiguës, donc nous avons les exemples là-dedans, nous avons bien structuré la table de routage. Parce que, et quand tu es étudiant, on a aussi demandé maintenant que j'ai généralement les exercices, si tu as un schéma ou un réseau qui manque, il faut construire la table du routage. Donc, il y a un petit exemple, donc nous avons quatre exemples. Donc, il y a un exemple simple, c'est un routeur et deux réseaux, donc un routeur R1, c'est un réseau, c'est un réseau. هذا لادريس تاعو هادي وهادي لادريس تاعو هادي والروتر تاعنا عنده دوز انترفاس دونك باش نديرو كونستيكسيون تاع لي طابل دو روتاج تاع لو روتر ار ان قال لك بوغ اتاندر لو ريزو دو ديستيناسيون ديرو لو بريمير ريزو اللي هو 1 0 واش نديرو دونك لو بروشين دونك سي ديريكتومون باسكو راه كونيكتي بهم ليهم ديريكتومون دونك بروشين ولا باسيرال ديرو ديريكت دونك في لي دو كا via l'interface شنو via l'interface P1 هذه هي الانترفاس P1 ولا ديروا لادريس هذه مي بون كي ديروا في الاخر يعطيكم انترفاس P1 ديروا لو نو تاع الانترفاس هذا المكان دونك P1 لا ميم شوز بور لو دوزيام ريزو لو دوزيام ريزو ديريكتومون via l'interface P2 دونك هذه هي قال لك انديك بور اتينر لو ريزو هذا باسي ديريكتومون via l'interface P1 دونك سي تري سامبل باش ديروا لا طابل دو روتاج هي تري سامبل بون هذا سي ان اكزومبل سامبل بون شغل كي كان شغل هي ماشي عفسه صعيبه مي جوست تخاف تتخلط لك هذا ما كان سي جوست يلفو تكونسونطري فيها باش دير كي تكون دير لا كونستركسيون تاع لا طابل دو روتاج تاعك انا ان اكزومبل دو انا دو روتر اي دو ريزو دونك هنا دو روتر دو روتر باردون اي دو ريزو دونك نديرو لا طابل دو روتاج تاع لو روتر ار 1 دو لا ميم فاسون نديرو تاع الار 2 دونك نديرو غير تاع ار 1 باش ما نطولش عليكم بزاف دونك عندنا هنا لو بريمير ريزو سي هو 1 0 دونك من لو روتر ار 1 دونك لادريس تاعو بيان سور لادريس دو ريزو دو ديستيناسيون بروشين سي ديريكتومون باسكو رولي ليه ديريكتومون فيا الانترفاس بي 1 هذه هي الانترفاس بي 1 لو دوزيام ريزو دونك هنا راك تقول دوزيام ريزو تقول لي هاد لادريس مين جات 3.0 دونك هذا لو ريزو سي 2.0 وهذا سي 3.0 دونك لو ريزو هذا 3.0 سي لو ريزو اللي راه كاين اونتر لو روتر هادوما دونك اونتر لي دو روتر هذا يعتبر ان ريزو دونك نديروه في لاطابل دو روتاج تاع لو روتر ار ان تاعنا وكيف كيف لا ميم فاسون نديروه في لاطابل دو روتاج تاع ار 2 دونك لو ريزو هذا 3.0 دونك راه لي ديريكتومون قلت لكم سي لو ريزو اونتر ار 1 اي ار 2 دونك هنا تقدر دير اون اونتر ماشين دونك سافا كونسيرفير الريزو مي ميم سي ما تكونش اون ماشين ديرو في لا طابل دو روتاج تاعك فيا الانترفاس بي 2 بيان سور يبقى لنا هذا لو ريزو كيف كيف 2.0 الاخر ماشي ديريكتومون دونك الادريس دو بروشان نو ولا الباسترال سي لادريس تاع الانترفاس هادي بي 2 تاع ار 2 ماشي الانترفاس بي 1 مي ار 2 بي 2 باردون دونك بيان سور كي راح يجي من لو باكي دونك انت راح تعرف واش من بروشان واش من كارت ريزو راح تبعث له هذاك لو باكي دونك لادريس تاعها لادريس اي بي تاعها سي 192 162 3 2 فيا الانترفاس بي 2 دونك سي تري سامبل باش ديروا لا كونستركسيون دي طاب دي روتاج تاعكم دونك ان اوتر اكزومبل هنا دو روتر اي 3 ريزو دونك زدنا فيها شويه الاخر دونك ندير لكم ثاني ان سول روتر دونك لو روتر ان 1 باش نشوفوا لو بريمير ريزو هذا 1.0 دونك سي ديريكتومون فيا الانترفاس بي 1 لو دوزيام ريزو اللي هو 3.0 3.0 بيان سور سي لو ريزو اونتر ان ان اي ار 2 كيما شفنا هنا دوين دونك كيف كيف سي ديريكتومون فيا الانترفاس بي 2 كيف كيف دونك تشوفوا لو شيما ديريكتومون تعرفوا بلا ما كيما نقولوا حنا تولهوا لاطاب ديرو تاعكم كيف كيف تروحوا تشوفوا لو ريزو هذا دير هنا لادريس تاع لو ريزو تاعك فيا واش من انترفاس هذه الانترفاس بي 3 اللي ريلي ديريكتومون لو ريزو هذا 2.0 فيا كال انترفاس سي الانترفاس بي 2 واش من هي لادريس تاع لو بروشين سو دونك شوف هذه هي لادريس تاع الانترفاس اللي راهي جوست جاي من لو روتر تاعكم لا بروشين انترفاس ولا لا بروشين كارت ريزو اللي راح تجي في الطريق هذيك هي لادريس تاع الباسير تاعكم دونك 192 168 باردون 3 2 ان كاتريام اكزومبل دونك تاع دو روتر اي 3 ريزو دونك هنا في ليكزومبل تاعنا Donc c'est le même exemple que هذا deux routeurs et trois réseaux. Si l'on que هذوما les réseaux, ce sont des sous-réseaux. هذا ما كان. Comme tu vois les adresses تاعهم. Donc un l'autre donc هذا c'est 64 même le mask c'est 26. Donc هذا ما كان. C'est la même chose يعني نديرو تاع l'autre le routeur R1 وتوما ثاني كيف كيف de la même façon نديرو تاع R2. Donc R1 نبداو le premier réseau اللي هو هذا 64. Donc directement on va relier directement via l'interface P1.
Le réseau deuxième HADA, c'est 128, les voies HADA. Donc, il est relié directement via l'interface P3, HADI. Le troisième réseau, les voies 192. Donc, 192, c'est le réseau, les sous-réseaux, pardon, les réseaux entre R1 et R2. Donc, à l'évier, comme tu vois, l'adresse, c'est 193, ou là, c'est 184. 192, c'est le sous-réseau, les réseaux entre R1 et R2. Donc, kif-kif, il est relié directement via l'interface EP2, ou bien sûr, il y a le dernier sous-réseau, les voies 1.0. Donc, Rahu relié via l'interface P2, ou il y a l'adresse à le passer à le prochain saut, c'est l'adresse, c'est 192 sur 68, 184. Donc, je pense que nous avons la vidéo de l'Ion parce que tu as tout fait à jouer. Donc, la prochaine fois, Inch'Allah, nous allons continuer avec les tables de routage. Je vois d'autres notions, je vois la passerelle par défaut, etc. Donc, je vous dis à la prochaine fois, Inch'Allah. Ou salam alaikum. Bien sûr, si vous avez des questions, maintenant, je pose les soit la page TAI ou là, juste, créez un commentaire ou répondez comme elle est. Donc, je vous dis à la prochaine fois, Inch'Allah. Ou salam alaikum.